بلوچستان نیشنل پارٹی کیچ ءِ چیردستی ءَ مرچی ادا روانکے کشگ بوت۔ روانک پارٹی کارگس ءَ چہ بگر تاکہ تربت ءِ چارراہ ءَ چہ انو اتکا ادا تربت پریس کلب ءِ دیما ادا زہرشانی درشان کنگ بوگا ایں۔ اے روانک گوادر ءَ باڑ جنگ، گوادر ءِ آبادی ءَ ٹٹ ءِ تہا کنگ، بزاں بندیگ کنگ ءِ ہلاف ءَ بوگا ایں۔ ادا انو سیاسی رہشون گشتانک دیگا، ڈاکٹر عبدالغفور بلوچ، نصیر احمد گچکی، حمل بلوچ و یلان بلوچ و اے دگہ رہشون تران کنگا ہاں۔ آل پارٹیز ءِ نیمگا چہ غلام یاسین بلوچ ہم تران کنگا ایں تو ایر جنگا ایں اے عمل ءَ را۔ ما اے رہشوناں جست کنیں کہ آ چے گوشاں۔ چرے باڑا نہ پاکستان ءَ فائدہ بی، نہ ڈنی کمپنیز اتکگ، چہ ڈنی کمپنیزاں دگہ فائدہ بیت، بلکہ چریشی ءَ چہ عدم اعتماد ءِ یک ماحولے جوڑ بی، مقامی مردم ریئیکشن کناں، چرے ریئیکشن ءَ چہ ہما مردم چہ ڈنا کہاں، آنی جند ءِ جان و مال محفوظ نہ بی۔ ریاست ءِ فرض ہمیش ایں، ما اے اش کتا کہ ریاست مات ایں۔ ریاست باید ہمیش ایں ملکی ضرورتاں، ملکی مخلوق ءِ خیال ءَ بکاں۔ بلے اے مات ہم نہ ایں، مات، چہ ماتوں ہم گنتریں رول ایشی ءِ۔ تو اے کردا کہ اے کاں، اے کرد ریاست ءِ واسطہ باز خطرناک بی، مقامی مردمانی واسطہ باز خطرناک بی۔ تو بہتر ہمیش ایں اے وتی منصوبہ مسترد بکاں اور مقامی مردمانی منشا اگے مطابق گوادر ءِ ترقی سر توجہ بداں۔ اور ما یقین کناں کہ اگر گوادر ترقی بکن تو پاکستان ءِ گیشتریں مسئلہ چہ گوادر بندرگاہ ہم حل باں۔ بلے شرط ہمیش ایں کہ ہوشا کار کنگ بہ بی، گوادر ءِ مخلوق ءَ، بلوچاں ءُ ایندگہ قوماں ءَ انسان تسلیم کنگ بہ بی اور گوں ہمیشانی گوں صلاح مشورہ منصوبہ وتی دیما بہ براں۔ من گوشیں باید ہمیش ایں اے چیز باید مہ کتیں، چا کہ مہلوک ءِ بنکی حق ایں کہ گوادر مئے بنیادی شہرے، بنیادی مئے شہرگ بلوچستان ءِ۔ نوں مخلوق ہمے سمجھی ما گوستگیں کہ احتجاج بوتگاں سیاسی، ما ہمے حوالہ میں احتجاج بوتگ کہ گوادر ءَ برگا ہاں، مخلوق ءِ کاتیا تحفظ بوتگ۔ ما اے چیز ءَ محسوس کنگا ہاں، اے ہما عملی کہ بوگا بوتا، آئی ءَ نوں عملی جامہ دیگا ہاں تاکہ مخلوق ءَ بے دخل کنگ گوادر ءَ۔ ما گوشاں گوادر ءِ مخلوق ءَ چہ گوادر ءِ زمین ءَ چہ بے دخل کنگ مہ بی۔ چا کہ اے زمین مخلوق ءَ داشتہ، مخلوق ءِ علاقہ مخلوق ءِ۔ مخلوق ءَ تو آئی ءِ لوگ و جاگہ بے دخل کنے، ظاہر ہے آئی ءِ ریئیکشن کے۔ ما ایشی ءِ شدید مذمت ءَ کنیں۔ مئے پارٹی ہر وقت ءَ چوشیں کہ عملی بوتا، بلوچستانی، بلوچانی مول مراد ءِ خلاف بوتا، منشا ءِ خلاف کہ ہر چیزے بوتا، ما ایشی ءِ مذمت کتا، ما ایشی ءِ خلاف ہر وقت آواز چست کنیں و ہرچ فورم ءَ ما استعمال کنیں ایشی ءِ خلاف۔ بالکل مچیں کہ ما ایشی ءَ تسلیم نہ کنیں، ما ایشی ءَ احتجاج کنیں۔ اگر مئے گپ زورگ نہ بو و اے ٹٹ ختم کنگ نہ بو، ما وتی احتجاجی دائرہ ما زیادہ کنیں و ما مزید مطلب کہ احتجاج ءَ رویں و ما اپیل کناں اے مقتدر قوت ءَ کہ آ ہوش ءِ ناکناں بزوراں، آ ہوش بکناں۔ بلوچ وت ناگیگی حالت ءِ توکا گوزگا ایں، جذباتی صورتحالے موجود ایں، نوجوان بے روزگار ایں، بے روزگار ءِ وجہ چہ نوجوان اشتعال ءِ توکا ایں، جذباتی ایں و مزید بلوچ جذباتی کنگ مہ بیت و وتی اے غیر آئینی کہ آئین ءِ خلاف ایں، پاکستان ءِ کانسٹیٹیوشن ءِ خلاف ایں، اے عمل ءَ وتی فوراً بروکاں۔ بی این پی ءِ رہشون ءَ مچگیں مچی ءَ چی کہ تران کت، آہاں ہمے گپ ءَ را گوشت کہ ما گوادر ءَ باڑ ءِ جنگ ما ہچ حساب ءَ نہ منیں۔ او گوادر ءَ ہمینچو کہ ٹٹ جنگ بوتا، گوادر ءِ آبادی ٹٹ ءِ تہا کنگ بوتا، اے ٹٹ ہم دور کنگ بہ بنت۔ اگاں باڑ جنگ ءِ فیصلہ برجاہ دارگ بوت، گڑا مرچی ادا ہم زھرشانی درشان کنگ بوتا، ہمک کنڈ ءَ کہ بلوچ جاہمنندے آودا زھرشانی درشان کنگ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔